أرست زينام استجمروا سرعة الجمعات نابزر على بركين مسجر سلام مصنع كم زرلي قدم مستر أبي أحمد حبيرو أب زوباتات ولقاز قبرنا يعودت أزيو تسفا وحابي من قصقاز ترأي اللي يقبلو أي تقيتها تشورد داتا زاريبو عبي صوم رمضانن أب حد وان مقط طعمهم أب إثيوبيا زولو كبر حبرا ونتن سلامن بزبالة زغول مخانو تغليصو سلام طعنا هبل يزغوركم تملكتي كما يمسيكم لك ساعات حد خوينو كم تلمود ما اد زينا حيزنا متينا لنا زيناتات اندامرحكم مساكم صنح انا برام فسا فلما بحصل زيناتاتنا كنجمر قدماي منستر ابي احمد هنصت بوسا غونوفا اوروميا استوادد اندستري مغبي اجميروم توم قدماي منستر اب محبراوي ميديا غصوم اب زسفرو ملختي لوميز جمرنا يو هنصت بوسا غونوفا اوروميا استوادد اندستري مغبي حروج مشلا بحرن مشلان كمون تزامرتي 14 فريات مشلا بحري نمفراي زعلم إيلوم اتي بروجكت تزازيمو نابسراح مسعاتو معالتاوي 200 طن مشلا بحرن 120 طن مشلان ناي مفراي عقمي كمزلون نلعلي 6500 سراحتنيات دمام قوامن غزياون عدل سراح كمزفترنا ملاقيتهم اتي بروجكت نحرستو تي كبابي حبرت سراح محبراتن أفريت ولكا سيكتراتن عبي سنسلت عداغا زفتر كمو دمام نتي كبابي بغطابا زعبي كبلوون آردي أمالوم قدماي منستر أبي أحمد تمالي أبا كل الأوروميا كإلم ولغام مبراق ولغان معراب ولغان استسرحو زعقبو معبالن لوطي زرعيون عبيت سرعتي لمعات رينا كبلو تزاريبو ملوم حرشان مفراينتن كاب زرعيو سفيح ناي بانانا حرشام مصنون بروجكت مسارة لمعات كيتو كساب مراحي انفستمنت معدنن فترة سراحن تولو كابي بروجكت لمعات ورقي كموغون اندستريم فلفل حيلن سلوت منكسقاسن أبا زتنا خرو مصنون لمعات مفراي فحام أرجو كوريدر لمعات نقمتي عدت استقبر لهم زواتات ولقا ناب هياو ايكونومياو مسففا ماخل عدلن زلاقي لمعاتن يغيرو آلو دمايلوم أب زواتات ولقا زقبرنا يعدت عزيو تسفا وهابي من قصاص زتر آلو يكبلوم منستر أما خاري قديات مبرق أفريقيا قدما منستر آيتا جيتاتشو ردات زاريبوم آيتا جيتاتشو نزي زبالو أب زوباتات ولقاس تسرحو سرعات المعات بزملكت أب زهاب و مبرهيوم استسرحو سرعات المعات إثيوبيا زلوا تفترة وحافتيم نسرح دلو تخونا أمرار حم من قدي أمرار حتغطيلو نابلو معاتن سرحن كدف فقادن يزخونا هزبي كم زلوا أب حاطير وان تهاجر كتلوت كمتقلن زرعي مخانيوم قليصهم زلوم أب زواتات ولقاز قبرنا يعودت دما بزوح قزي مسلمعات زي كونس مسأقامات تاز تأساسر تاريخ التكابي كم زقاير يم حابيرهم زلوم أب كتما ديس هبابا زي تقايدو قوايتات أب سرعات تتان دحنتن زتمسرته أبنتاوي زخونة يتباهللهم أب جوباي حبرة أفريقيا جوباي أفريقيا طاليانن بسرعة تسعة دحنتن زتمرح من قدي زو ساديو كبلهم كوميشنر فيدرال بوليس إثيوبيا جنرال دملاش جبر ميكائيل قاليتهم حبراو جبر حيل تسعة دحنتن مبل 39 جوباي حبرة أفريقيا كال أي جوباي أفريقيا طاليانن كوموغن عودة بريزيدنت تركيا أب أديس أبابا زغبرو قعدت عملكيتهم تلم فصاصما جمجمم لهم
ኮሚሽነር ጀነራል ደምላሽ ገብረ ሚካኤል ኣብተዋን መበል 39 ጉባኤ ሕብረት ኣፍሪካን ካልኣይ ጉባኤ ኣፍሪካ ጣልያንን ልዕሊ 20,000 ተሳተፍቲ ምርካቦም ተዛሪቦም መበል 89 ለካቲት 12 ዝኽሪ መዓልቲ ሰማዕታት ተኸቢሮም ኢትዮጵያውያን ብኣይሰዓርን ባህላይነት ጽንዓት ዝተርኣየሉ መበል 89 ለካቲት 12 ዝኽሪ መዓልቲ ሰማዕታት ኣብ ኣዲስ ኣበባ 6 ኪሎ ዝርከብ ሓወልቲ ሰማዕታት ተኸቢሩሎም ኣብቲ ስነ ስርዓት ኣከባብራ ሓርበኛታት ኣቦታትን ኣዴታትን ሕቑፊ ዕምበባ ብምንባር መስዋዕቲ ሰማዕታት ዘኪሮምሎም ፕሬዚዳንት ማሕበር ጀጋኑ ሓርበኛታት ኢትዮጵያ ልጅ ዳንኤል ጆቴ መስፍን ኣብቲዋን መናእሰይ ወለዶ ኣቦታቱን ኣያታቱን ንፍቕሪ ሃገሩን ሓድነቱን ዝኸፈልዎ መስዋዕቲ ብምሕሳብ ሃገሩ ካብ መጥቃዕቲ ጸላኢ ክከላኸል ጻውዒ ተቕሪቦም معد زينا بمكتتال تركبو تملكتي حزدما زرزر زيناتات يناقون كبل زتجمرو سرعتي لمعات نابزر على بركين مسققار سلام مصنع كم زد اللي قدامي منستر أبي أحمد حبيرهم تم قدامي منستر أبي كل الأوروميا زوباك اللي ولا غاز تسرح سرعتي لمعات مصنو كيتو دحري معزابهم يوم نزي زتزاربهم أبادي دمك قدامي منستر أبي أحمد أبي كل الأوروميا زوباك اللي مولقا زركب لمعات مسنو كيتو تعذبهم أبتي خبابي استجمر لمعاتن عبيتن نابي شتون مبزح سلام مصنع كم زدلي اتوم قدامي منستر أبتي عدت أبي زسمعو مدر حبيرهم نقان واهون دج على كنو برباتشسو ميزو مكسي كان أرقوداف كنو غرغارو وانتيف سلام زلينا كم زعينة لمعات نخلوناي إذا زبا أبز حلوف 34 عامتات استمال سلام رخيبو ناب لمعات محساب أي كالن كابزت أقام تناقفو بملو لبون حسابون ناب لمعات نمتاو بزعبا سلام نمزراب اتبوتا زيو أو قنت زلو كم بهالو بمزرابن بميتن سلام بمقدام ياكل سلام حشنا خبال يقبا وحو السلام نمرققات بزي تسعحة أنفت زنبرو وغنات بزي قربت أوعيت لعول كتر زلوهم ناب هزبي متنباروم زحبرو توم قدامي منستر حزون سلام مقدام يقبا إلهم أبولوان كين كان عندورا كابسو بفاداتي فلتن كرم حزي بالسفلالي من قدي أبقال سزنبر حواتنا كاب هزبي بزغربة أوعيت مسارت بوزحات بسلام ناب هزبهم تمليسوم يوم أب السرفو دكنا
በዝንበትን ዝመውት ኮነ ዝጉዳእ ሃፍቲ ንብረት ናትናይ ልዕልዚ ምቅትታልን ምጉድዳን ረብሓ ይብሉን ብሓባር ህዝብና ክለምዕ ምስራሕ ምግባር እዩ ፕሮጀክት ልምዓት መስኖ ቄጦ ልዕሊ 10,000 ዜጋታት ተረብሕቲ ዝገብር እንትኸውን ብጸገም ሰላም ጠጠው ዝበሉ ፕሮጀክትታት ንኽሰርሑ ዕጡቓት ወገናት መንገዲ ሰላም ክመርጹ ይግባእ ክብሉ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊጾም ሃረ ቄጦን ሄክታር ኩመሸን ማቲ ኩመኩዳን ኦል እትገርጋረሙ ከንደንደይኩን መስኖ ቄጦ 5,000 ሄክታር መሬት ዘልምዕን 10,000 መራሕቲ ስድራ ተጠቀምቲ ዝገብር እዩ እንትንብል ከም መፈለምታ እምበር ዝሰፍሕ እዩ ብጸገም ሰላም ምኽንያት ብዙሓት ተጀሚሮም ጠጠው ዝበሉ ስራሕትታት ልምዓት ምርኣይ የድሊ ረብሓ ቄጦ ተዘይጠዓዒምናዮ ኣይንፈልጦን እዚ ንምግባር መላእ ወለጋ ሰላም ንኽህሉን ሰብ ተንቀሳቒሱ ንኽወፅን ንደቅና ይኣክል ናብ ሰላም ንመለስ እንብለሉ ግዜ እዋኑ ሕዚ እዩ ኣብ ቀሌም ወለጋ ዝተርኣየ ጮራ ልምዓት ናብ ዝተማልአ ንኽሰጋገር ኩሉ በርቲዑ ንኽሰርሕ እቶም ቀዳማይ ሚኒስትር ፀዊዖም ከተማ አዲስ አበባ ብሰላም ብዘላቂ ልምዓትን ጽባቐኣን እትጽራሕ ምዃና ከንቲባ አዳነች አቤቤ ተዛሪበን ኣብታ ከተማ ኣብ ልምዓት ኮሪደር ኡራኤል ቦሌ ብራስን ኣብ ዕውት ጉባኤ መራሕቲ ሕብረት አፍሪካን ልዑል ኣስተዋጽኦን ዘበርከቱ አካላት መርሃ ግብሪ ምስጋና ተሳሊጡሎም ንጸብጻብ ይመር አደም ጌታቸው ዓለሙ ትርግታ ልቢ ኢትዮጵያን መዲና አፍሪካን ዝኾነት ከተማ አዲስ አበባ ኣብ መድረኽ ታሪክ ደሚቓ ትረአላ ኣብ ቀረባ እዋን ኣብ ከተማ አዲስ አበባ ብዓወት ዝተዛዘሙ መበል 39 ጉባኤ መራሕቲ ሕብረት አፍሪካን ጉባኤ አፍሪካ ጣልያንን ከምውን ነታ ከተማ ንጉባኤ ዘሰናድእ ልምዓት ኮሪደር ኡራኤል ቦሌ ብራስ ናይታ ከተማ ጥራይ ዘይኮነስ ብርትዕ ዝሃገር ዘመስከረ ኣብነት ኮይኑ ተመዝጊቡ እዩ ምምሕዳርታ ከተማ ነዚ ዓብይ ዓወት ቀትርን ለይትን ዝደኸሙ ትካላትን ውልቀ ሰባትን መርሃ ግብሪ አፍልጦን ምስግናን አሳሊጡ ከተማችን በሰላማዊነቷ ከተማና በሰላማዊነታ ከምውን በዘላቂ ልምዓትን ጽባቐን በአብነት ተጽርሕን መዘራረቢት ጉዳይ ብዙሓትን ኮይና እያ ልዕሊ ኩሉ ድማ ከተማና ነበርታ ምቹቲ ልዑል ዕድል ስራሕ ዝፍጠረላ ንዑደተኛታት ምቹቲ ብምዃን ዓባይ ማእኸል ኮንፈረንስ እናኾነት መጽያ ነስራሕ ንምስራሕ መብዛሕቲና ተሓባቢርናን ኣተሓባቢርናን ተጊህና ብዘይ ዝኾነ ይኹን ትኽኺት ንዕውትነት ብዝተሓባበረ መንፈስ ተበጊስና ብምስራሕና ዝተረኸበ ውፅኢት እዮም ኣብ አዲስ አበባ ዝኸውን ዘሎ ነገር ውፅኢት ድኻም ኣብ ዝኾነ እዋን ፍርያማ ምዃኑ ዘብስር እዩ ፕሮጀክት ልምዓት ኮሪደር ኡራኤል ቦሌ ብራስ ኣብ ሓፂር ግዜ ተዛዚሙ ንኣገልግሎት ምብቅዑ አዲስ አበባ ልክዕ ከም ሽማ ዕምበባን ውቅብትን ካብ ምግባር ብተወሳኺ ነታ ከተማ ዘመናዊ ገጽታን ተወሳኺ ጽባቐን ኮይኑዋ እዩ ሌት ተቀን ያለምንም መታከት ያለምንም መድከም ለይትን ቀትርን ብዘይ ዝኾነ ትኽኺት ብዘይ ዝኾነ ድኻም ብዝተለወጠ ባህሊ ስራሕ ከም ሓደ ትካል ብምውዳድን ምንባብን ዝሰራሕኹሞን ዘምጻኽሞን ውፅኢት እዩ እሞ ካብ ልበይ ከመስግነኩም ይፈቱም ብዝተፈጠረ ዘላቂ ሰላም ኣብ ልዕሊ ህዝቢ ብዝተፈጠረ ሓፈሻዊ ጽቡቕ ስምዒት ናይ ልምዓት ስራሕትና ቅልጡፋት ኣዝዮም ዕውታት ነዚ ዘመን ዝምጥኑ ጽሬቶም ዝተሓለወ ንክኾኑ ኣኽኢልዎም እዮም ከተማና ሎሚ ኣየናይ ቦታ ኣርኢና ኣየናይ ንግደፍ ኢልና ንምምራጽ ክሳብ እንጽገም ኩሉ ከባቢ አዲስ አበባ ዝጉብነይ ዝረአን ዝኹርዓሉን ኮይኑ እዩ መበል 39 ጉባኤ መራሕቲ ሕብረት አፍሪካ ኣብ አዲስ አበባ ብሰላም ምዝዛሙ ንብራኸ ዲፕሎማሲ ኢትዮጵያ ልዑል መረጋገጽ እዩ እታ ከተማ ኣጋይሻ ብድሕንነት ብስርዓትን ብኢትዮጵያዊ ስነ ስርዓት ጋሻ ተቐባልነትን ኣተኣናጊዳ ብዓወት ሰንያያ እዚ ውፅኢት ጽቂሉ ዝተረኽበ ዘይኮነስ አካላት ጸጥታ ሆቴላት ዓውዲ ትራንስፖርትን መላእ ተቐማጢ አዲስ አበባን ብሓባር ደው ዝበልሉ ውፅኢት እዩ እንግዶችን በማስተናገድ በኩል ያልነበረ አዳዲስ ልምዶችን አይተናል ነቶም አጋይሽ ኣብ ምትእንጋድ ዘይነበረ ሓዱሽ ልምዲ ርኢና ኢና ሓዱሽ ባህርን ዝንባለታትን እናዓበዩ መጽዮም ካብ ናይ ታክሲ ሹፌርን ትራንስፖርትን ጀሚሩ በበብርኩ ዘተኣናግዱ ኩሎም ንኸተማኦምን ሃገሮምን ከም ኣምባሳደር ዝዛረብሉ ሓደሽቲ ባህልታት ብምርኣይና ኩርዓት ተሰሚዕና እዩ ካብ ዝሓሊፉ ነበርቲ ከተማና ምስ ሓይልታት ጸጥታ ብምዃን ብልዑል ምትሕብባር ዝረኣይዎም ነገራት ሪፖርት ብምግባር ብምግላጽ ከምኡውን ሓቢሮም ብምስራሕ ለውጥታት ኣመዝጊቦም እዮም አዲስ አበባ ኣብዚ ሕዚ እዋን ንባዕላ ጥራይ ዘይኮነትስ ንአፍሪቃ ትምጥን ምስ ዓለም እትወዳደርን ብጻዕሪ ደቃ ዝተሓደሰትን ኩርዓት ሃገር ዝኾነት ከተማ ኮይና
عبي ጾምን ጾም ረመዳንን ኣብ ሓደ እዋን ምግጥጣሞም ኣብ ኢትዮጵያ ዘሎ ክብሪ ሓበራውነትን ሰላምን ብዝበለጸ ዘጉሎ ምዃኑ ይግለጽ። ሃይማኖታት ክርስትናን እስልምናን ታሪክ ሓበራውነት ዘለወን እውን እየን። ሙሉ ግርማይ ኣዋዲድዎሎ ናዝሬት በርሂ ድማ ከም ስዕብ ክተቕርበያ ሓበራውነት ሃይማኖታት ኢትዮጵያ ዘመናት ዘውፀረ መሰረት ማሕበር ማሕበራዊ እዚ ሃገር ኮይኑ ነይሩ። ኢትዮጵያ ከም ሃገር ህዝብታትን መንግስታን ካብዞም ሃይማኖታዊ ስርዓታት ብዙሕ ክብርታት ወሪሶም እዮም። ንክርስትና ኮነ እስልምና ቀዳመይቲ መባፅሒ ዝኾነት ኢትዮጵያ ታሪክ ሓበራውነትን ምክኣልን እውን ተላቢሳ ነይራ። ብሄራዊ ሓድነት ኮነ ማሕበራዊ ምትእስሳር ንምጥንኻር ውፅኢት ሓቢርካ ምንባር ሃይማኖታት ብልዑል ኩነታት ይለዓል። ናይዘን እምነታት ጾማት ኣብ ዝሶምን بحد أوان متعامون إثيوبيان فلي ترجم ذهبيهم حبرونات مجلسين زجبرا زنا أمناتات بزبلة قولهم زرائي الأوانيم بمسارات تمرتي بيت كريستيان أرثوذكس تاريخ إثيوبيا كابشوعة يوم أتوامات نحمسان حموشن معلتات ومن عبيد كندن زعبينيم تصوم رمضانون بسعبت أمنات سلمنا بهنقوتات بيون قدس ورحيهم صنوع ሃይማኖትን እውነተኛ ፍቅርን ዘላቂ ሰላምን ልባዊ صنوع ሃይማኖት حقاوي ፍቅሪ ዘላቂ ሰላም ልባዊ ሓድነት ዘይናወጽ ፍትሕን ማዕርነትን ገደብ ዘይብሉ ርህራሄ ኣብ ውሽጥና ከምኡውን ኣብ ዓለምና ምስራጽ ከም ዝኾነ ተገንዚብና ነጾም ክንጸውም ኣለና ስንጾምኛ አይናችን ጾም ናት አንጫችን ጾም ነው ጆሮአችን ጾም ነው እጅ እግራችን ጾም ነው ንሕና እንትንጸውም ዓይንና ኣፍንጫና ኣእዛንና ኢድ እግርናን كل سبنتنان يو زتصوم أبا قربتنا كريستيان مسلم انقدوت إفتار زقبرلو إسلامون نكريستيان زلو أخبروت زقلت الأوانيم عام زي باللوم محقاز أب أوانات وعمات بصفحات الرأيو سنة تقباراتهم عام زي باللوم وقنات إدكام زرقاح تاتنا خيرو كأطل زلوون مال اختبوتات حيمانوتونيو كلب بمسألة ندزيهم يترابطن بمعقراس يتعبزو ካብ ልቢ ብምጽላይ ከምኡውን ዝጠመዩ ብምኩላስ ዝዓረቁ ብምኽዳን ዝጸምኡ ብምርዋይ ዝተጻልኡ ብምትዕራቕ ፍትሕን ዝሰኣኑ ሓቀኛ ፍትሒ ብምሃብ እዚ ጾም ንክንጸውም ብሽም ፈጣሪ ናይ አቦነት ምኽርና ክነመሓላልፍ ንፈቱ ጎረቤቶቻችን እያስታወስን አቅመ ደካማዎችን እያስታወስን مفترى إلى قربابتنا نذكرنا عقم زي باللوم نطيقنا مفتري زي باللوم نكافلنا كابغزو من نبرتو من استمزابلو أبزلو ومساعتهم نكنصوم بزاقات حدراك بالفوتو وانا صوم سعبتي امنات كريستنا اسلمنان ሃይማኖታዊ ስርዓታት راح زي كونوس نسلام حادنتن ቁጠባው ዕቤትን ሃገር ጥንኩር መሳርሕታት እዮም ኢትዮጵያውን ከም ሃገር እዞም እዋናት ማሕበራዊ ስምምዕነት ንምጉልባት ጎንጽታት ንምንካይን ሰናይ ተግባራት ንመበረታታዕን ተወሳኺ ዓቕሚ ዝኾኑ እዮም حزد ما ناب زين عداقينا كنسجر سرعتي حرشة أجرو إندستري كل الأوروميا نعبت حرشانا ز سالت يوم قبلو مكتل قدام المنستر تمسكن ترونه تزاريبهم توم مكتل قدام المنستر أب محورة ميديا قصهم أبزم حالف وملختي لومي مس قدام المنستر أبي أحمد أب استوارد بارك حرشة إندستري نك أمتي عدت كيرنا لنايلهم أتي بارك بكوربوريشن لمعات بارك تات إندستري أوروميا أبا 250 هكتار مريت زنت مهلاو بمجلاس عبتكابي نزركو حارستوت عبي عدل عداقا مفتاريهم حابيرهم زلوم زتوادد بارك حرشة اندستري نكامتي فريات حارستوت تقبلو بمكن ببار ناب عداقاتات وشت هاجر نوطان كام زقربون قليصهم يوم كبرات ملكتي مع الدزينا قدمي مزامنا قند زيناتات زعلت كزخاخركم زتجمروا سرعة المعاتنا بزل على بركين مسقار سلام مصنع كم زاد لي قدم مستر أبي أحمد حبيرهم
ኣብ ዞባታት ወለጋ ዝገበርናዮ ዑደት ኣዝዩ ተስፋ ወሃቢ ምንቅስቓስ ተራእየሉ ክብሉ ኣይተ ጌታቸው ረዳ ተዛሪቦም። ዓብይ ጾምን ጾመ ረመዳንን ኣብ ሓደ እዋን ምግጥጣሞም ኣብ ኢትዮጵያ ዘሎ ክብሪ ሓበራውነትን ሰላምን ብዝበለጸ ዘጉልህ ምዃኑ ተገሊጹ። እምባርከስ ተመልከቲ ማዕድ ዜና ብዘይዛዘም ስለምክታልኩም ኣዝና ንመስግን። ሰላም